مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي سأقدم فيه الفرق بين كور الساحة وكور دروس وكور قصير. سأقدم الفرق بينهما وسأركب جمل باستعمال هذه الكلمات، وأيضا سأقوم بترجمة هذه الكلمات إلى اللغة العربية. فقط مشاهدينا الكرام، الطلب الوحيد منكم هو الضغط على اشتراك أسفل الفيديو. اضغطوا على اشتراك أسفل الفيديو ليصلكم كل جديد، اشتراك أو بارتاجي أو صابوني أو سبسكرايب، وهي أسفل الفيديو ليصلكم كل جديد. وسأبدأ الدرس على بركة الله. كور سي أو يو آر، كور تعني الساحة. Les enfants jouent dans la cour. الأطفال يلعبون في الساحة. Les enfants، الأطفال، jouent يلعبون. C'est le verbe، c'est la conjugaison du verbe jouer au présent أي تصريف الفعل jouer إلى الحاضر. Je joue، tu joues، il joue. يلعبوا، ألعبوا، تلعبوا، يلعبوا. dans تعني في، لا تعني لا تعني cour ساحة، الساحة، la cour، الساحة. les enfants jouent dans la cour، الأطفال يلعبون في الساحة. سأعطيكم مثال آخر. dans la cour de récréation. récréation هي الاستراحة بين حصتين، مثلا بين حصة الفرنسية وحصة الرياضيات تكون هناك استراحة، يخرج الأطفال للاستراحة في la cour. dans la cour de récréation، الفتيات، les filles، الفتيات، les filles jouent à la corde à sauter، à sauter، يلعبون بحبل القفز. dans في la cour ساحة de récréation الاستراحة. les filles الفتيات jouent يلعبن à la corde بحبل à sauter القفز. sauter هي القفز. dans la cour de récréation les filles jouent à la corde à sauter. في ساحة الاستراحة الفتيات يلعبن بحبل القفز. يعني هنا لا كور تعني الساحة، الساحة. الآن سأمر إلى كور avec اس. شرحت كور sans اس، بدون اس، والآن سأمر إلى كور بإس، دروس. الفرق بين الدروس والساحة هو اس. دروس لديها نضيف اس، والساحة لا نضيف اس. كور، كور تنطق بنفس الطريقة. Ce garçon a pris des cours d'anglais. ce هذا، cette تعني هذه، ce يعني هذا. garçon الطفل، a pris c'est la conjugaison du verbe prendre au passé composé أي تصريف الفعل يأخذ في الماضي المركب. a pris تعني أخذ. donc ce تعني هذا. garçon الطفل، a pris أخذ des cours دروس d'anglais اللغة الإنجليزية، دروس اللغة الإنجليزية أو الإنجليزية فقط. ce garçon a pris des cours d'anglais، هذا الطفل أخذ دروس اللغة الإنجليزية. يمكن أيضا أن نقول tu devrais être plus attentif pendant les cours de mathématiques. tu devrais être plus attentif pendant les cours de mathématiques. tu devrais يجب être أن تكون plus أكثر
attentif انتباه pendant خلال les cours دروس de mathématiques الرياضيات. Tu devrais être plus attentif pendant les cours de mathématiques. يجب أن تكون أكثر انتباه خلال دروس الرياضيات. هنا cours تعني دروس. pendant تعني خلال أو أثناء. خلال أو أثناء. سأمر إلى المثال الأخير وسأقوم بشرح cours avec T. J'apprends les cours de français. De français. J'apprends les cours de français. J'apprends أتعلم les cours الدروس de français الفرنسية. J'apprends les cours de français. أتعلم الدروس الفرنسية. J'apprends, c'est la conjugaison du verbe apprendre au présent. J'apprends أتعلم, tu apprends تتعلم les cours de français الدروس الفرنسية. الآن سأمر إلى cours avec T قصير. في cours ساحة نحذف cours التي تعني الساحة نحذف T. وفي cours التي تعني الدروس نضيف S مكان T. وفي cours التي تعني قصير نضيف T. مثلا ce mur est court. هذا الحائط قصير. ce mur est court. هذا الحائط قصير. ce تعني هذا. mur الحائط. et هنا avec S عفوا. et هو تعني هو قصير أو قصير. et court أي هو قصير. ce mur est court. هذا الحائط هو قصير. يمكن أيضا نقول mes amis sont habillés court. mes amis أصدقائي. tes amis أصدقائك. ses amis أصدقائه. mon ami صديقي. ton ami صديقك. son ami صديقه. mes amis أصدقائي sont habillés يرتدون. sont habillés يرتدون court لباس قصير. court لباس قصير. mes amis sont habillés court. أصدقائي يرتدون لباس قصير. سأمر الآن إلى courte. سأستعمل قصيرة مثلا. هنا نقول court قصير ولكن courte avec T قصيرة. je pense que cette fille est un peu courte. je pense que cette fille est un peu courte. أعتقد je pense que أن هذه fille الفتاة est un peu courte قصيرة قليلا. un peu قليلا courte قصيرة. في المؤنث نضيف e لكور وفي المذكر نحذف e court. سأعيد شرح الجمل بخلاصة. cours الساحة. les enfants jouent dans la cour. الأطفال يلعبون في الساحة. dans la cour de récréation les filles jouent à la corde à sauter. في ساحة الاستراحة الفتيات يلعبن بحبل القفز. هنا cour قلنا cour بدون S وبدون T تعني الساحة أي ساحة المدرسة أو ساحة. وهناك ساحات أخرى أي مساحة فارغة يلعب فيها الأطفال أو توضع للترفيه. cours تعني الدروس. cours avec S تعني الدروس.
Ce garçon après des cours d'anglais هذا الطفل أخذ دروس اللغة الإنجليزية. Ce garçon après des cours d'anglais. Tu devrais être plus attentif pendant les cours de mathématiques. يجب أن تكون أكثر انتباه خلال دروس الرياضيات. J'apprends les cours de français. أتعلم الدروس الفرنسية. Apprendre la langue française. تعلم اللغة الفرنسية. J'apprends أتعلم. Tu apprends تتعلم. Il apprend يتعلم. Court تعني قصير. Ce mur est court. Ce mur est court. Son chapeau. إذا وضعنا فوق chapeau تعني ناضج. mur هناك mur ناضج ومير الحائط. Ce mur est court. هذا الحائط هو قصير. Ce mur est court. هذا الحائط هو قصير. Mes amis sont habillés court. أصدقائي يرتدون لباس قصير. Mes amis sont habillés court. أصدقائي يرتدون لباس قصير. Je pense que cette fille est un peu courte. أعتقد أن هذه الفتاة قصيرة قليلا. Je pense que cette fille est un peu courte. أعتقد أن هذه الفتاة قصيرة قليلا. courte يعني la fille مؤنث féminin لذلك أضفنا لكورت مشاهدين الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب، وأطلب منكم أيضا مشاهدين الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو صابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو، وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.